مرچی کہ اے ما مراگش ءَ، مرچی اے دیوان ءَ کہ ما ساڑی ءَ کہ اے مہر مارا دیگ بوگ ءَ، کہ اے مہر مارا شمئے کلاں نیمگ ءَ دیگ بوگ ءَ، آ صبیحہ ءِ واسطہ نے، آ نواب ءِ واسطہ نے، آیا بساک ءِ نام ءِ واسطہ نے، اے ہما جہد ءِ واسطہ اے کہ شما درا کنگ ءَ بوتگا، اے ہما جہد ءِ واسطہ اے کہ ما درا گون بوتگا۔ مرچی بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی وتی دومی بنجاہی لس مجلس ءِ سیمی روچ کہ حلف برداری ءِ روچ ءَ کہ ادا ما شما درا ساڑی آں، ما بزاناں کہ کونسل سیشن صرف کابینہ بدل کنگ ءِ نام ءَ نہ، کونسل سیشن صرف یک کابینہ ءِ آرگ ءِ نام ءَ نہ، کونسل سیشن ہما درا عملانی تجزیہ ءَ کہ تو پیشہ کرتگ ئے و دیما ترا کنگی ئے۔ مرچی ما اے مراگش ءَ نشتگ ءَ صرف ما وتی نوکیں کیبنٹ ءِ بخیرٹ کنگ ءِ واسطہ نہ، ما وتی ہما عمل ءَ، ہما کہ جہد ءَ کرتگ ءَ، آرا شمئے دیما آرگ ءَ اور شمارا چہ ہما دستبندی لوٹگ ءِ واسطہ کہ دیما بھی ما ہمے جہد ءَ ایشی ءَ چہ بھی مستقل دیما برجا بکناں۔ انچو کہ بساک ءِ کونسل سیشن، دومی کونسل سیشن اختتام بو و آئی ءِ گوما ہوار کہ کوہنیں کابینہ مٹ بو، آئی ءِ ہوار بساک وتی مونوگرام ءَ ہم مٹ کو۔ انچو کہ مئے پیش مونوگرام بوتگا، شمئے دیما ایں۔ او انو مئے نوکیں مونوگرام بازیں سنگتانی ادا بید جنگ بوتگا۔ اے نوکیں مونوگرام وتی تہا یک ڈیفینیشنے، وتی تہا یک فلسفہ دارگ ءَ۔ من اے نہ گوشی کہ کوہنیں مونوگرام یک فلسفہ چہ خالی بوتگا، یا من اے نہ گوشی کہ نوکیں مونوگرام اشی ءَ چہ زیادہ وشترے، بلے تنی وھدی ہما وھد آتگ کہ ما وتی ہما کہ چیزانی سرا کریٹیک نہ کناں، نوکیں چیزا دیما نیاراں، ما ہم پشتا روان کناں۔ مارا دیما روگ ءِ واسطہ ہر روچے، ہر شپے، ہر گامے سرپد بوگ لوٹی۔ ما اے نہ گوشاں کہ من چپے پادا دیما ایر کرتگا، گڑا منی سیدھا کہ پادے، آ ہم دیما ہمے وڑ ایر بی۔ بوت کہ دیما زمین چوٹے، بوت کہ دیما زمین کڈے۔ ہر دومی روچے گوں ما ہوار مارا اے چارگی کہ مارا وتی کجام عمل ءِ توکا، کجام کار ءِ توکا انچیں بدلی آرگی کہ مارا دیما برگ ءِ واسطہ، مئے واسطہ آسانی پیدا بکا، مئے واسطہ مشکل پیدا مکا یا مارا آسراتی ءَ دیما ببرے۔ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ہما ورنانی جہد ءَ، ہما ورنانی یک سال محنت ءَ کہ مرچی آ بلوچ ءَ یک نامے، یک شناختے دیگ ءِ واسطہ جدوجہد کنگ ءَ بوتگ۔ بلوچ اسٹوڈنٹ کمیٹی نہ صرف اے کیبنٹ ءِ یا اے کمیٹی ءِ نام ءَ، بلکہ ہما درا جدوجہدانی نام ءَ۔ مرچی بوت کن آئی نام بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی، 10 سال ءِ رندا ایشی نام دگہ بوت کن، بلے اے جہد ءَ، اے عمل ءَ۔ مرچی بوت کن کہ ادا منی پشتا فیروزی رنگے بوت کن، من دگہ رنگے دیما بہ بیتی، بلے جہد ءَ ترا سرپد بوگی ءَ۔ انچو کہ پروفیسر منظور گوشی کہ ما وتی ہما کہ مردماں آرا زانگی، آرا پجارگی، ہمے وڑ مارا وتی جہد ءِ راہ ہم زانگی، مارا گشینگی کہ ما کجام راہ ءَ، کجام رنگ ءَ جنزاں۔ بلے ما ہر راہ ءَ، ما ہر آرگنائزیشن ءَ، ما ہر کہ طریقہ کہ جنزگ ءَ ہاں، ما اے چیز ءَ چہ کدی دستبردار مہ با کہ ما یک تحریک ءَ چہ سستگ ءَ۔ ما بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی پلیٹ فارم ءَ بہ باں یا دگہ جاگہ بہ باں، ما درا یک تحریکی حصہ۔ انچو کہ مئے دست ءَ کہ ایشی پنچیں لنکوک ءَ، اے پنچیں لنکوک بوت کہ الگ ءَ، بلے پنچیں لنکوک یک دستے گوں ہوار ءَ۔ ہما روچ اے پنچیں لنکوک ہوار بی، گڑا اے مشت جوڑ بی۔ گڑا تو یک ڈیسک سرا جت کنے کہ ہاو اے منی زمین اے، ہاو اے منی پجار اے، ہاو اے منی قوم اے، ہاو اے منی شناخت اے۔ ہر وھدا کہ ما وترا جتا سمجھا، ہر وھدا کہ ما کوئی بھی ایکسکیوز بدیا، ما گوشی منی نظریہ الگ اے، منی کار الگ اے، منی فلانی الگ اے، بلے من ہمے ایکسکیوزانی بنیادا وترا تحریک ءَ چہ الگ کناں، گڑا ما ختم باں۔ تحریک یک اے، و ہما حصہ کہ تحریک گوما ہوار اے، مارا آ حصہانی حصہ جوڑ بوگی اے۔ مارا فرد یا نام یا گپانی پشتا روگی نے، مارا تحریک پشتا روگی۔ خیر بخش مری وتی تنظیم جوڑ نہ کو، خیر بخش مری وتی نام ءَ کتاب نہ لکھے، بلے مرچی ما درا وترا خیر بخش مری کاروان گوشگا ہاں، پرچا کہ آ تحریک حصہ بوتگا، ما تحریک حصہ ہاں۔ تحریکانی توکا فرد نہ یک ذاتے، نہ یک جینڈرے، نہ کہ عمرے۔ تحریک توکا درا مردم ورنا ہاں۔ بلے آ 4 سالے، 5 سالے یا 10 سالے بالاچ وڑے، گونڈل بالاچ وڑے، یا 70 سالے، 80 سالے خیر بخش مری وڑے۔ بلے کہ آ نوجوان ذاکر مجید وڑے، یا بلے کہ آ بانک کریمہ وڑے زالبولے۔ ما درا ورنا ہاں۔ مرچی ادا درا نندوک مردم ورنا ہاں، اے درا مردم تحریکی حصہ ہاں۔ او اے تحریک توکا ہرچ وڑا، ہرچ وڑا شما وتی حصہ دات کنے، اے شمے سرا فرض اے۔ شمے احسان کنگا نے بلوچ قوم سرا۔ اے مئے شمے درس سرا فرض اے۔ انچو کہ واجہ مرحوم گپ کو کہ ما درا انٹرنیشنلسٹ پیدا با، ما درا وتی توکا ہر انسان واسطہ مہر زورا پیدا با۔ او انو ہم مہر گپ کنگا۔ انو بھی من اے مہر، ہمے محبت، محبت ءَ چہ من دور نہ اوں، بلے صرف منی محبت من وتی وطن ءَ وتی قوم ءِ واسطہ کرتگا۔ ایشی مطلب اے نہیں کہ من دومی قوم ءَ چہ نفرت کنگا اوں یا من دومی مردم ءَ چہ، بلے ہما مردم کہ منی قوم ءِ، منی زمین ءِ، منی پجار ءِ، آیا کہ منی قوم ءِ جند ءَ چہ بلونگ کا، اگہ ایشاں نقصان دا، ما آ مردم ءَ نفرت کنیں۔ باقی منی مہر ءِ، منی مہر ءِ ڈائریکشن است ءِ۔ منی مہر منی زمین ءِ واسطہ ءِ، منی قوم ءِ واسطہ ءِ، منی پجار ءِ واسطہ ءِ، آئی شناخت ءِ واسطہ ءِ۔ و مئے شمئے درست جہد، مئے شمئے بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگا چہ ما اتکگ ءَ دیما کہ ما تعلیم ءِ واسطہ جنزگا ہاں، کجام تعلیم؟ کہ آ تعلیم ترا ڈگری ءَ بدیاں یا آ تعلیم ترا نوکری ءَ بدیاں، گڑا آ تعلیم ءِ واسطہ مارا جہد کنگ ءِ ضرورت نیست۔ آ تعلیم ءِ واسطہ ما برو دیہاڑی بکناں بھی مارا یک انسٹیٹیوٹ تہا جاگہ رست کن، مارا یک ادارہ تہا ایڈمیشن رست کن، بلے ہما تعلیم کہ مئے چماں پچ کن، ما ہما تعلیم ءِ واسطہ جہد کنگا ہاں۔ ہما تعلیم مارا پیش بدارا کہ بلوچ ءِ دوست کجام ایں، بلوچ ءِ دشمن کجام ایں۔ ہما تعلیم مارا پیش بدارا، ہما تعلیم مئے چماں پچ کن کہ مئے اے قوم ءِ حالت پرچا چشے۔ ہما تعلیم کہ مارا سوال کنگ سوج بدا، ہما تعلیم کہ مارا جواب مدے، مارا سوال کنگ سوج بدے۔ ما ہما تعلیم ءِ پشتا روگا ہاں۔ ما وانگ بزاناں، ما لکھگ بزاناں، آئی گوں ما ہوار ما وتی زمین ءِ سرپد ہم بباں۔ ما وتی زمین ءِ سرا بوگ ءِ ہر چیز ءَ، ہما چیز کہ مٹیریلسٹک طور پہ موجود اَنت کہ آ تئی غریبی بہ بی یا تئی دگہ چیز بہ بی، یا ہما چیز کہ غیر مٹیریلسٹک فارم ءَ موجود اِنت کہ آ تئی ذہنیت اِنت، آ تئی نفسیات اِنت، آ وت مہ وت جنگ اِنت، آ فرقہ واریت اِنت یا آ نسل پرستی وڑا اِنت۔ مارا درا چیز زانگی۔ مرچی من کراچی ءَ نہ نشتگوں، بلے من ادا چہ کایاں کراچی کمو سرپد بی۔ اور اگاں مرچی کراچی ءَ یک مردمے جھالاوان ءَ نیاتکگ، سراوان ءَ نیاتکگ، شال ءَ نیاتکگ، بلے آ مردمانی تبا سرپد بی کہ آنگرے مردمانی مسئلہ چی ءَ، او ادا نشتگیں مردمانی مسئلہ چی ءَ۔ ما کہ جھالاوان ءَ رہاں، ما اودا گنداں کہ اودا نسل پرستی آخری عروج ءَ، حالانکہ نسل پرستی یا ہما کہ نسل استا یا قبیلہ استا، آئی آئیڈینٹیٹی ءَ، آ تئی شناخت ءَ، نہ کہ ترا تئی ہیرارکی ءَ۔ بلے جھالاوان ءِ توکا بہ بی یا سراوان ءِ توکا بہ بی، قبائل ہیرارکی ءَ، فلان قبیلہ برز ءَ، فلان قبیلہ جال ءَ، فلان قبیلہ آئی ءَ چہ جال ءَ۔ و ادا ما بزاناں کہ مرد و زالبول انسان کنسیڈر کنگ ءِ بجائے مرد و زالبول کنسیڈر کنگ بوگا ہاں۔ ادا تعلیم ءِ مطلب ہمیشی کہ ترا یک نوکری برسی، ترا ڈگری برسی، و تئی کرا شر بنگلہ، شر گاڑی بہ بی۔ تعلیم ءِ مقصد ہمے جوڑ بوتگا۔ و وہدے کہ ما کاہاں کراچی ءَ، مئے کراچی ءِ مردم اے چیزا چہ آزاد ءَ، مئے کراچی ءِ مردم قبیلہ پرستی ءَ چہ آزاد ءَ، مرد و زن ءِ ڈفرنس ءَ آزاد ءَ، آ تعلیم ءِ ویلیو ہم زانگ ءَ۔ بلے ادا مسئلہ چی اے؟ آ یک پلیٹ فارم ءَ نہ ءَ۔ آ درا چنڈے چنڈے گروپانی توکا ڈیوائیڈڈ ءَ۔ آ زانگ ءَ نہ ءَ کہ ما یک تحریک ءِ بہر ءَ۔ من گوشی کہ اگہ ادا مردم زانتکار ءَ، بلے یک پلیٹ فارم ءَ نہ ءَ، گڑا من آ مردم ءَ زانتکار نہ گوشی۔ من آ، ہاں، اختلافات با، مشکلات با، یا تئی نظریات، تئی گپ الگ با، بلے ہما تئی گپ، تئی نظریہ ترا یک تحریک ءَ چہ سند ءَ، ترا یک ہما بلوچ ءِ مین کاز ءَ چہ سند ءَ، بلوچ ءِ آئیڈینٹیٹی ءَ چہ الگ کنہ، گڑا من ترا زانتکار نہ سمجھے۔ کراچی بلوچ تنی وھدے تک، تنی وھدے تک آ بلوچ نیشنلسٹ نہ آں، تانکہ آ یک پلیٹ فارم ءَ جمع مہ با۔ مرچی مئے سیاست ءَ این جی اوازم ءِ رنگ دیگ بوگ ءَ۔ مرچی مئے سیاست ءَ ہر مردم ءَ یک پلیٹ فارم ءَ یک چنڈے بدے، آ وتی نام ءَ جوڑ کا، آ وتی ٹی آر پی ءَ بڑھائینے، آ سیاست ءَ، سیاست آ نہ۔ سیاست ہمیشی کہ مئے عوام ءِ توکا زندگے۔ سیاست مئے عوام ءِ دلانی توکا ہما مہر ءَ کہ صداں سالا چہ بوتگ ءُ انو ہم بوگا ہے۔ تو مرچی برو ہما کنڈ ءِ میتگ ءَ، اودا برو، اودا مردم سیاسی نہ آ، بلے آ درا کلیکٹڈ آ، آ درا یک جاگہ آ۔ آ وتی درد ءِ، وتی غم ءِ، وتی مسئلہ درا چیز زان آ۔ یک میتگ ءَ یک مردمے مری 100 سال تک سوگ بے۔ بلے ما وتی وترا زانتکار گوشگ ءَ، وترا قوم دوست گوشگ ءَ پد ہم وترا یک جاگہ آورت کنگ ءَ نیاں۔ وترا یک تحریک گوما بندگ ءَ نیاں۔ مارا اے چیز ءَ مرچی ءَ چہ گشینگی کہ تحریک یک گروپے، یک چنڈے، یک طریقے نام نہ۔ تحریک ما شما دراہ آں۔ تحریک مئے شمئے درسانی عمل ءَ چہ زانگ بی۔ ما عملی طور پر کرپٹ آں، ما عملی طور پر فیم ءِ پشتا کپتگ آں، ما عملی طور پر وتی ذات ءِ واسطہ وترا جوڑ کنگ ءَ آں، گڑا ما تحریک ءِ مردم نہ آں۔ تحریک ہما ہاں کہ مرچی تو خیر بخش ءِ نہ پارٹی حصہ ئے، نہ خیر بخش ءِ کتابے بھی ونتگ ئے، بلے تو خیر بخش ءِ پشتا روگ ءَ ئے، اے تحریک ئے۔ ما شمئے دوستانی منت وار آں کہ شما ادا اتکگ ئے و ہما دراہ نودربر کہ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ پلیٹ فارم ءَ جمع ہاں یا نیاں، بلے ہما دراہ نودربر، ہما دراہ ورنا بلوچ قوم ءَ بہ سمجھا، بلوچ قوم ءِ یک یک قدم ءَ، بلوچ قوم ءِ یک یک روچ ءَ اینالائز بکناں و بلوچ قوم ءِ یکجا کنگ ءِ کوشش بکناں۔ منت وار۔